السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ تاں اللہ، موسم تاں تھوڑا دھپ ہے لیکن ہوا چلی ہوئی ہے، اللہ تہاکوں خوش رکھے۔ توں بعد ماہ رمضان دا آخری عشرہ چل ڳئے، بلکہ آخری ݙیہاڑاں چل ڳئین۔ ویور تساں ݙیکھ سڳدے وے، مال چھیڑی ودے لوک، تے خشکی ہے اصل، چرا شرا ہے کینا بالکل، بس سکا ترپڑ ہے، سکا تلا ہے وغیرہ وغیرہ، بس جانوراں شوداں پیٹ بھرݨا ہے۔ تاں بارشاں آون ہا تاں ساول ہووے ہا۔ دوستو تے ویورو، کیا حال ہن؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ تھوڑی طبیعت خراب ہے، آواز نہیں نکلدی پئی، ڳلا خراب ہے۔ اڄ تھوڑی جئی ہک نکی جئی ڳالھ ساݙی سݨسو تاں تہاکوں چنڳی لڳسی۔ اگر محسوس کرے تاں اساں معافی منگدے پئے ہیں تہاݙے کولوں۔ عید آوݨ والی ہے، ساݙے معاشرے دے وچ بڑی غربت ہے، اتنی غربت ہے کہ بیچارے لوگ ہک ٹائم یا ݙو ٹائم دی روٹی کیتے ہی تنگ ہن۔ غربت دی وجہ توں نہ کوئی انہاں عید دا سامان گھن سڳدن، نہ کوئی جتی، نہ کوئی کپڑا، نہ کوئی کھاوݨ پیوݨ دی اپݨے ٻچیاں کوں سامان گھنا کے ݙے سڳدن۔ تاں میݙی پچھلی ویڈیو توں پتہ لڳا ہوسی بھئی روزے دا اصل مقصد کیا ہے۔ تساں ݙٹھی ہوسی ویڈیو میݙی۔ روزے دا اصل مقصد ہی ہے کہ تہاکوں بکھ تے پیاس دی شدت دا احساس تھیوے۔ تاں ڳالھ کرݨ دا مطلب اے ہے بھئی اساں ہݨ، اساں تساں ساراں بنداں سوچݨا ہے بھئی عید آلے ݙیہاڑ یا عید توں ہک ݙو ݙینہہ پہلے غریباں دے ٻچیاں دے بارے سوچݨا ہے۔ اساں کپڑا، جتی، ہر چیز گھن گھدی ہے، لیکن اساں لوکاں اے نی سوچا کہ بھئی ساݙے نال آلے گھر جیڑھے ہن، یتیم ہن، مسکین ہن یا غریب ہن، انہاں دے بارے اساں نی سوچا۔ تاں جتھوں اساں 10,000 یا 20,000 دا سامان گھدا ہے، اتھوں 2-4 ہزار دا اگر کہیں غریب دے ٻچے کوں یا کہیں غریب دی دھی بھیݨ کوں اگر اساں گھنا ݙتا ہے، تاں ایں اچ کوئی حرج کینی۔ تہاݙے تے خدا ہی راضی تھیسی، اوندا حبیب ہی راضی تھیسی۔ اوں توں بعد ساݙے گھراں اچ عید آلے ݙیہاڑ 5-5 کلو، 4-4، 10-10 کلو گوشت تے فروٹ آندا ہے، بوتلاں آندیاں وغیرہ وغیرہ۔ لیکن اساں اے نہیں سے سوچیندے یار ساݙے نال آلے ہمسائے یا ساݙے نال آلے گوانڈھی یا وغیرہ وغیرہ جتنے ساݙے محلے دے یا نال نال غریب ہوندن، انہاں دے گھر اساں کݙاہیں 500 دی کشے نہیں بھیجی۔ تاں اے اسلام اے چیز نہیں آہدا ویرو۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے بھئی تہاکوں خدا ݙیندا پئے تاں انہاں کوں تساں ݙیو۔ تاں اللہ دا حبیب آہدا ہے بھئی تساں خدا دے ناں تے 1 روپیہ ݙیسو تاں کل آوݨ آلے ݙیہاڑ تہاکوں خدا اپݨے خزانے چوں 70 روپیہ ݙیسی۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ اساں ہی کوشش کریندے پئے ہیں، تساں ہی کوشش کرو کہ ساݙے محلے دے وچ جتنے غریب ہن، جتنے مسکین ہن، جتنے یتیم ہن، انہاں دے بارے سوچا ونڄے۔ اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہووو، کوشش کرو، کوشش کرو، ایہو کمے آوݨا ہے، ہر چیز اتھائیں رہ ونڄݨی ہے، ہر چیز اتھائیں رہ ونڄݨی ہے۔ ایہو کوشش کرو کہ تہاݙے تے عوام، اللہ دی مخلوق راضی ہووے۔ ویورو، ساݙی ویڈیو امید ہے تہاکوں پسند آئی ہوسی۔ اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ اڄ دی ویڈیو دا پئے کریندے اینڈ۔ امید ہے سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔ تساں ساکوں دعاواں یاد رکھݨا ہے تے اساں تہاکوں دعاواں یاد رکھݨا ہے۔ ساݙی ویڈیو کوں شیئر ہی کرو، لائک he کرو تے کمنٹ ہی کرو۔ تہاݙی سپورٹ ساکوں ٻہوں ضرورت ہے، تہاݙی سپورٹ ساکوں ٻہوں ضرورت ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ حافظ۔